یک مردے ءَ پھانسی ءِ سزا دیگ بی۔ ڈاکٹر ہمشی ءِ سرا ایکسپیریمنٹے کنگ لوٹی۔ ڈاکٹر کیت ہمے مرد ءِ کرا، گوشی، اگاں ترا ما پھانسی بدییں، تو 15 سیکنڈ ءَ تڑپئے، تئی گردن ءِ ہڈ پرشی ءُ تو گیشتر درد بئے۔ پمیشکا ما اے فیصلہ کتہ، اگاں تو بلوٹ ئے، ما یک مارے ءِ سرا ترا ڈنگ جنائینیں۔ آ اے مرگ ءَ چہ باز وشتر بی۔ آ مار کیت ترا یک بس ڈنگے جن، مورے ءِ وڑا ورگ ءِ درد بی ءُ پدا یکیں سیکنڈ ءَ تو اے دنیا چہ روئے۔ مرد چاری کہ منا وا ہرچ حساب ءَ مرگی، گڑا آ ہمے ڈاکٹر ءِ گپ ءَ ہئو کن۔ پھانسی ءِ روچ کیت ایں۔ سھب ءِ سرا ہمے مرد کرسی ءِ سرا نندوک بی۔ یک مردے وتی دست ءَ مارے زوری کیت ایں۔ اے مرد گندیتی کہ واقعی ایشی ءَ مارے دستا ایں ءُ پیداک ایں۔ ڈاکٹر جست کن کہ تو ریڈی ئے؟ آ مرد نادلگرانی ءَ گوشی، ہئو۔ گڑا یک سیاہیں پچے ہمے مرد ءِ دیما دیگ بی۔ ہما مرد ءَ کہ مار گون ایں آ روت ایں۔ ڈاکٹر یک سوچنے زوری۔ کیت ایں، ہمے سوچن ءَ مرد ءِ دست ءَ جن۔ وہدے کہ سوچن مرد ءِ دست ءَ لگی، عام سوچنے بی، اے مرد چولگے جن ءُ میری۔ وہدے کہ ایشی فارنزک رپورٹ ءَ کناں، چاراں کہ اے مرد ءِ جسم ءِ توکا زہر مان۔ اے مرد چہ مار ءِ ڈنگ ءَ چہ نہ میری، بلکیں آئی ءِ ہیال ءَ چہ، ہما ترس ءَ چہ میری۔ ایشی ءَ گوشاں لاشعور ءِ پاور، کہ مئے ذہن ءِ پاور ہمینچو زیادہ ایں کہ ما ہر چیزے بلوٹیں ہما حساب ءَ کت کنیں۔ پمیشکا کہ وہدے مونک، سادھو بیمار بنت ایں، اے وتی علاج ءَ وت کناں۔ اے گوشاں کہ مئے جسم ءِ توکا اے پاور است ایں کہ ما وتارا وت وش بکنیں۔ ہمے حساب ءَ مئے زیادہ تریں ترس، جیڑہ استاں، اشانی حقیقت انچو نیست ایں، بلکہ مئے ذہن ءِ توکا اشانی ترس نشتہ۔ پمیشکا ما بچاریں، یک زالے روت ملائے ءِ کرا کہ من وش نیاں، آ ملا گوشی، سیاہیں ککڑے بکش، تو وش بئے۔ ءُ آ زال انچو کن۔ ءُ حیرانی ءِ گپ اش انت کہ آ واقعی وش بی۔ آ اے ککڑ ءِ وجہ ءَ چہ یا کہ دم ءِ وجہ ءَ چہ وش نہ بی، بلکیں آئی ءِ ذہن ءِ تہا نشتہ، آئی ءِ لاشعور ءِ توکا اے گپ نشتہ کہ من وش باں، پمیشکا وش بی۔ ایشی ءَ گوشاں لاشعور ءِ پاور۔ نوں پمیشکا ما وتی لاشعور ءَ ہما چیز ءَ دیں، مئے گوما ہما چیز بیت۔ اگاں کسانی ءَ چہ یکے ءَ تو لاشعور ءَ نادینے چکے ءَ کہ ترا ترسی، تو دیما شت نہ کنے، آ ہمے چیز ءَ ایکسپٹ کنت۔ نوں پمیشکا گوشی شما وتی چکاں تربیت دیئے، آیاں انچیں تربیت بدیئے کہ آیانی ذہن، آیانی لاشعور اسٹرانگ بہ بیت۔